روزے میاشت تیر شوا روزے کی کا چونا چاہوی شیوی یو چ واجنا انسان روزا گو فڑلا کا عذر شر ان دے اگ بوندے کی پرا وجیب دے وزن کا سوند سیدھی سا وہ بوندے فدیا وجیب دے فدیا منا یو متعام غریب تویر کری لکم کی فروت ذکر شوی دی ادب الگ تفصیل بے نوم اللہ مختصر مختصر الفاظ کے ان شاء اللہ عیدی کم مسائل دی اغاب تو ذہن تاور رسی فدیا یعنی یو متعام کم کسان تا مو ذکر کرے وہ سویر کول وجیب دی مثلا لگ دوہراؤ کم آغا مسئلے سمخ کی ذکر کری ہوئے کائی وا خز دے بچی تا شدے ورکوی وکا رجا شتی شدو ورکوالی بلا ذریعہ نشتا ایدی شدے ختمی گی نو دو برجا خوری کزا با ستی یو متعام با ورکوی یا حامل دوران کی کڈکٹر رو طویلی دی بچی تا نقصانی دے دا رجا یا تو تا نقصانی دے دید پارا قضا حکم آو و یوم متعام ورکول حکم آو یا آغا یا مریض بطور مثال ساغتا ایتن دی مراز دے ساغاب و بچی کی دید پارا کھوڑوی ورکول حکم دے یعنی پیدیا ورکی یوم متعام ورکی سمو تا اسطلاح کی وطا کھوڑوائی آئی کھوڑوائی سورہ دے 750 گرام غنم یوڑا یعنی یو خوراک پکار دے غریب تا تعام ورکے چا باندے سے کڑوائے وجیب دے دس حکم نہ سے فوری مسان آر روزے بدلے کی پوری لانڈ تو وجیب دے تو گردن بس عید روزے لنڈا وائشی عید نورستا تو لنڈا وائشی چو پوری دے لانڈ نہ دے کڑے ورا پوری تو گردن مون دشائے وجیب دے دویم شاید ہے کفارہ کہ وہ انسان سرا غلطے شوی دے آمدنی دا غلطے منا دا سا آمدنی رجاو پڑا دا غلطے سے شوی دے آمدنی رجاو پڑا آمدنی رجا او پڑا خوراک فکوک سرا جمع استمنا سرا دی بوندی کفارہ وجیب کی گی کفارہ یعنی یوب داکاس دوی میاشتے مسلسل رجا لری ایوا قضا و سرا دا مسلسل دی طریقے سرا کی پرا لنڈی گی ایوا میاشتا ایوا ورزی بدو مسلسل وستی یعنی دوی میاشتے بوندی ورگاڑا کا دین اورستا بیا ایوا ایوا دوی دوی مانس کی پسیلا کوایشی پارنکی وکپاو کی کوایشی کچو دوی میاشتے رجا ستی نغدا طریقہ دے یو یعنی دی مرضے دے درزی کی یو غلام ای خدا لیاری کی آزاد کی یو شپیتو غریبانو تا ٹکا لویر کی مڑے و تو کی شپیتو غریبان خ مڑ کی یو چلرم طریقہ اٹول ناسون طریقہ بے اندا پریوزی شپیتو غریبانو تا یو مود تا اون ویر کی وڑو ویر کی غنم ویر کی سے اجتماعی شپیتو خوراکو نا 45 کلو جوڑی گی وہ کا صدا غلطی ہوا نا کہ اسے 45 کا سونو تے ویر کی اور بدا درے درے پاور جوڑے یعنی شپیتو کا سونو تب یو مان 5 سرا غنم دغی طریقے سرا تقسیم کی ایوا بکرزایا ہوا ستی دو بریو زمان دے یعنی دی کم زمان دے اغادی ادا کا صلوات واسطے محمد و علی محمد و علی سورہ مائدہ کی کفارات و باب کی خدا یمین والا کی پرد سے ذکر کری دے یعنی کچو قسام کر دے قسام موت کو یو یعنی ناظر والا کی پرد آغاندہ شہدے فَكَفَارَتُهُ اِطْعَامُ عَشْرَتِ مِسْكِن اللہ سو مسکنانو تا عَشْرَتُ مَسَاكِن یعنی اللہ سو مسکنانو تا بھر ٹکا لگیر کی دو طول کی دے
یعنی اول اول مرحلے کی بدو لاسو مسکینانو تا ٹکا لگی تھی کٹکا لے نشو اگر کوائے اس دخ سرات کی درے رجے چوکسان موت کو یغ بدلے کی کمہ کی پرا دے لاس مسکینانو تا ٹکالا یا درے رجے واندا کی پرا ہے وہ بلشی پرا دے لاس مسکینانو تا ٹکالا درے رجے اے وہ سڑی اے رمضان کزا رجا ستلا اے رمضان کزئی رجا ستلا اے وہ جیزان وشو دین اورستا وہ اس دو رجا بتی لگی اب وہ شہر سارا سکم شہر سر کی پرا وجیب کی گی خوراک جمع استمنا سرائے رجا بتی لکا دی باندیا انداش ہے کی پرا رسی یعنی لاس مساکینو تب ٹکالا ویر کی کدو نشی کوائے غریب دے بیا بدرے رجی وسطی سلو